هسه ابدا بالشكر للمجلس البريطاني السيد مايكل وايت الرويدة خليلي، ليس لانهم طلبوا وشاركوا العقيد فحسب، ولكن لانهم اتاحوا الفرصه لشباب وشابات اليمن ان يدخلوا هذا المجال. هذا المجال الساحر، هذا المجال المؤثر، هذا المجال الذي يتحدث عن نفسه. تعودنا في اليمن على نمط معين. للامانه احيانا مؤسف لانه لا يعكس الصوره المطلوبه عن بلادنا. وكل ما يبث عن اليمن الان هي عباره عن افلام وعن وثائق تنتج من الخارج، بعضها صالح وبعضها طالح. اتذكر عندما اتحدث مع كثير من الغربيين عن اليمن يقولوا شفناه في فيلم معين. رولز اوف انجيجمنت على سبيل المثال. هذا واحد من الافلام اللي طلعت على اليمن تبينها ارهابيين، تبين النساء ماشيات والاليات معاهم، اعتقد البعض منهم شافوه. قوانين الادماج. فالفرصه امامكم مهمه جدا وكبيره جدا ان انتم تعكسوا اليمن بجمالها، بحضارتها، بثقافتها، بشعبها. واحنا عاملين فيكم. والشيء الذي يدعو للفخر هو انكم شباب وان انتم بداتوا بالخطوه الصح. تكلمت مع بعضكم، البعض قال اول فيلم صوره كان بتلفون. واخر تكلم على استعار كاميرا حق واحد صديق له. كل هذه قصص نجاح وابداع، وانا الان وانتم تتكلموني اتخيلكم مخرجين ولا مصورين على مستوى عالمي وجوائز عالميه وتتكلموا على قصص النجاح من اين بداتوا. وانتم بداتوا صح لانه بدات تنتج وشاركت وفزت والان حتبدا تتاهل لمرحله ما بعد. معكم تدريب في القاهره، اتمنى لكم التوفيق وانا متاكد انه سيخرج الطاقات. المجلس البريطاني بدا بطريقه يمكن يبحث عن المبدعين وليس عن الفنيين. فاذا الابداع وجد الان تعلموا المهارات والفن. وانا متوقع لكم مستقبل باهر ومستقبل كبير. طبعا قناه العقيق ستبث نبذات عن حياتكم، ستتابع نجاحكم ان شاء الله، وستوثق المستقبل انه في يوم ما عن قريب وعن قريب جدا انا واثق وطامح ان ارى ان احدكم او كلكم ستصلوا الى النجوميه العالميه. شكرا جزيلا. So the British Council is the UK's agency for international cultural relations, and our principal objective is to build trust and understanding between the people of the UK and the people of Yemen, and to provide opportunities for young people in UK and Yemen to develop themselves. So the reason why we've organized this film competition is to give young people in Yemen, where there aren't many facilities for learning how to make films, an opportunity to develop their skills in making films. And we will do that by sending the best of the people who have entered our competition to Egypt to have a film workshop with people from the UK called Insight Education. And after the workshop, they will make another film. And we hope that that film will be used to build trust for Yemen in the United Kingdom, because people in Britain will see a new face of Yemen, a fresh face, an exciting face. And if you have seen the four films that have been selected today, a very exciting and interesting and creative face of Yemen. We are hoping to have a series of radio programs later this year for young people who are looking for employment. One of the problems when young people are looking for jobs is that they don't know
They're not experienced in how to sell themselves, how to present themselves. So we are commissioning a series of 6 radio programs to help people find employment and to give them confidence and skills in selling themselves. So that's a skills for employability project, which we have starting early next year. And we also have some English projects. We're going to be publishing English in a newspaper. And also, this week we have launched a debates program to encourage people to develop their skills in public speaking in English. So there is a number of university teams competing with each other to see who are the best at presenting an argument in a debate. And that will also be screened by the Education TV channel here in Yemen. So those are a couple of other examples of opportunities that we're giving young people to find their voice and to develop themselves. المسابقة هي مسابقة أفلام استهدفنا فيها الشباب في اليمن شباب وشابات اللي عندهم إبداع وموهبة حتى لو قليلة في سرد القصة أو إعطاء صورة للقصة عن طريق التلفزيون أو عن طريق الأفلام مراحل المسابقة الآن خلصنا المرحلة الأولى اللي تم فيها تقديم الأفلام المبدئية اللي تم تحكيمها استلم المجلس 29 فيلم منها 17 تأهلوا للتحكيم حيث استوفوا الشروط المسابقة والمعايير اللي تم وضعها للوصول لهذه القائمة المصغرة حكمت المسابقة خلال فترة العيد الأفلام كاملة واستلمنا علامات المحكمين وبالتالي طلع عندنا 4 متأهلين نهائيين كان في 4 معايير لتحكيم الأفلام منها الوضوح قوة سرد القصة الموهبة في استخدام الكاميرا والإبداع والأصالة في موضوع الفيلم نفسه المرحلة الجاية بيروحوا للقاهرة في شهر 12 من 11 ديسمبر إلى 22 ديسمبر يتم إعطائهم دورة مكثفة جدا عن طريق مؤسسة إنسايت التعليمية وهي مؤسسة في بريطانيا معروفة في مجال صناعة الأفلام في مجالات مختلفة منها التصوير السينمائي الإخراج كتابة السيناريو والمونتاج وبعدين بيرجعوا لليمن ويعملوا أفلام قصيرة مدتها 15 إلى 20 فيلم بيستلم المجلس الأفلام على تاريخ 15 مارس وبعدين تتحكم هذه الأفلام مرة ثانية وبيكون عندنا فائز كلي للمسابقة كاملة وهذا الفيلم نحاول ندخله لمهرجان أفلام سينمائي في المملكة المتحدة في 2011 وكمان عرضه في المملكة المتحدة عن طريق شركائنا وعرضه على قناة العقيقة الفضائية محمود هاشم مهندس ديكور من هواياتي التصوير والتوزيع الموسيقي طبعا الفيلم أتت من الواقع قصة الفيلم أتى من الواقع وطبعا هي حالة من آلاف الحالات لآلاف الأطفال الموجودين حول العالم حبينا بس نسلط الضوء على
بعض الأعمال اللي نقدر نقول الخارجة عن الدين والإنسانية اللي بين قوسين الإرهاب. للأسف هذه الأعمال بتضر ناس بريئين ومن ضمنهم الأطفال. أحب أني أنتهز الفرصة وأشكر البريتش كونسل أنه سمحت لنا أنه نعبر عن ما في أنفسنا ونعرضها للخارج. طبعا هي جابت لنا عدة مواضيع، احنا حاولنا أن احنا ناخذ أكثر من موضوع ونقدمه في فيلم واحد. طبعا المواضيع اللي اخترناها احنا اللي هو السلام، الاستقرار، المستقبل واليمن. طبعا انه معروف كل ما كان في سلام واستقرار كان هناك مستقبل، وانه لا مستقبل مع وجود الارهاب. عملناها في موضوع واحد، وطبعا انا اعتبر انه هذا اول فيلم قصير في الفيلم على اساس انه يعكس انه في ناس يمنيين سووا هذا الشيء. طبعا الصعوبات، في صعوبات اكيد واجهناها. أول شيء هذا أول عمل نقوم فيه، ومع أنه أول عمل تعلمنا استفدنا أشياء كثيرة، والصعوبة الثانية أنه عدم توفر المعدات اللازمة لهذا الشيء. طبعاً بوجود المعدات كانت تكون أكثر احترافية، فإن شاء الله نتطلع في المستقبل بعد ما نرجع إن شاء الله من القاهرة ومعنا كمية العلم كيف نستخدم هذا اللي عملناه في الفيلم إن شاء الله الجاية وفي أفلام أخرى إن شاء الله. حصل موقف خلال التصوير، طبعا كما شفتوا الفيلم انه في ما قبل الانفجار وما بعد الانفجار. ما بعد الانفجار كيف غيرنا الديكور كامل، فحكايه الدخان والاتربه اللي استقطبناها كانت مزعجه نوعا ما، بس الحمد لله عديناها. احب اني اشكر الطاقم ككل بشكل عام، من المصورين ابتداء من كاتب القصة عبد الجليل عبد الرحمن، ذراعي اليمين اللي هو المسؤول الفوتوغرافي والتصوير، راكان الأنسي والمونتاج، غناء والحان وموسيقى طلعت الربيع، التوزيع انا، في احمد العريفي الرسام، في طبعا حامل الكاميرا وجد المقطري، وكان صراحة من الناس المتفاعلين جدا متساعدين معنا. في اشكر كمان الطفل اللي شارك معنا واهل الطفل لانهم كانوا متحمسين متساعدين بشكل كبير جدا، ما هذا عكس للطفل وعكس لنا ايجابيا ان احنا نسوي العمل بطريقه اجمل ان شاء الله. فالحمد لله. العالم المتقدم تهتم بهذا الموضوع بشكل كبير، فعندي موضوع هو صح على التغيرات المناخية، بس بتركز أكثر شيء على موضوع الفريونات أو الغازات السيئة اللي بتستخدم في بلادنا أو في دول العالم الثالث بشكل عام، واليمن من ضمنها. فهذه الغازات هي ضارة بالبيئة، ولو أنه دول العالم الثالث تشكل جزء بسيط من هذا التلوث في المناخ، إلا أنه هذا الجزء البسيط لازم ينحل، لازم يكون له حلول، ولازم احنا بنساهم في حلول للتلوث اللي حاصل في البيئه. اللحظه الصعبه كانت عندي او اللحظه الحرجه لما كان الساعه يعني تقريبا 11 وربع، يعني باقي 45 دقيقه لما تخلص المده ممنوع اي حد يرسل الفيلم باليوتيوب، فلسه ما رسلتوش، مشت نص ساعه كمان بقت ربع ساعه، كنت في حاله هستيريا يعني كان يوصل الفيلم يمكن لا، يعني راح تعب 3 أسابيع تقريبا. فأول فكرة جتني تصل أستاذ هاشم ممكن إيش يقدر يرسل الفيلم أو شيء من هذا القبيل،
فساعدني فيه كثير، بس كان في نفس اللحظة بعدها بنص ساعة تقريبا هم يحاولوا يرسلوا، قد مشت المدة يعني كنت خلاص محبطة، الفيلم ما بيوصلش أبدا، لكن يلا بننزله باليوتيوب. فراح عمي طبعا في الليل عملوا حاولوا يرسلوا أكثر مرة ما ارتسل. فجأة فتحت الفيسبوك شفت في رسالة يقولوا إنه ما طولوا المدة يومين، ففرحت أنا مرة ورسلت الفيلم بالهداوة يعني، والحمد لله توفقت. لا أنا واجهت الكثير من الصعوبات وأنا أصور الفيلم وأجهزه، وحتى كانت فترة توترات في البيت بالذات عندنا مع العائلة، لأنه ما بأديش أشياء أخرى مركزة على الفيلم بشكل كبير، فحصلت توترات كبيرة ومصايحة كثيرة يعني، كان في خصام طبعا، لكن الحمد لله فزت بالفيلم وهذا الشيء راح كلهم فرحوا وانتهى الموضوع يعني. كنت أحس بالبرد من شدة الحماس والتوتر لأني شتي أنجز الفيلم، وكان طبعا وقتي قصير ما قدرت أوفق بين الجامعة والفيلم هذا، فركزت تقريبا يمكن 3 أسابيع عليه، بحثت في الإنترنت عن معلومات، عملت مقابلات مع المسؤول نائب الهيئة العامة للبيئة أستاذ فيصل، طبعا سويت مقابلة مع الأستاذة حياة اللي هي متخصصة في طبقة الأوزون، لكن للأسف انضرب سيدي، فكان آخر يوم تقريبا ما عندي وقت أروح أصور ثاني مرة، ولو أنها يعني يهمني كانت اللي تتكلم في فيلمي بالذات، وأنه الفيلم الأول، فأنا أقول لها آسفة جدا، هذا اللي حصل كان وقتي قصير ما قدرت أروح أصور ثاني مرة. بصراحة ما توقعت للمرة أنني أفوز أبدا. طبعا فكرة فيلمي واضحة جدا، أعتقد أن المشاهدين الفيلم هي تحكي أو بمعنى صح توضيح لناس آخرين غير حضرموت، يعني حضرموت مأخذين فكرة عنها غلط أو بمعنى آخر فكرة غير صحيحة. طبعا حبيت أن نبين بفيلم 5 دقائق يوضح الفكرة. طبعا الفيلم بشكل مختصر أنه 2 أولاد صغار نزلوا ألعاب حربية من كيس واحد، بعدها فرقوا الجيش التلقائي اللي هو جيش حربي مكون من 6 أشخاص، فرقوه بشكل تلقائي، وبعدها صارت بينهم نزاعات اللي هو حرب أو يعني مثل الحرب. بعدها جي طوالي صوت من خارج الكادر يوجههم ويقولهم ليش انه نزلتوا الالعاب، ليش عفوا تتضاربون وانتم نزلتوا الالعاب من كيس واحد، ليش ما تسوون جيش واحد، علشان لو جاء واحد غريب او من خارج يشتي يقضي عليكم ممكن تقدرون تدافعون عن انفسكم بكل قوه. هذا طبعا يحكي عن باين انه يحكي عن الوحده بمعنى صح، الوحده وتحكي انه الظروف هذه محتاجه توجيه. وطبعا الافلام مثل هذه الاشياء تعبر اكثر او تؤثر اكثر من الاشياء الاخرى مثل الصحافه والاشياء الاخرى. طبعا التعبير الرقمي هو اعتقد الاقوى، ونحن طبعا جايين نحاول ان احنا يعني نحاكي ما نحاول ان نحاكي الغرب والدول الغربية. طبعا ما بنستطيع إلا بمثل هذه الأشياء، يعني مثل العقيق وبريتش كونسل في هذه الأشياء مثل دورات وأخرى وأشياء أخرى. والله شوف في الفيلم طبعا عانيت كثير جدا، أيضا الأطفال عانوا كثير جدا، ومن أول مشهد طوالي رفضوا التمثيل لانه كنت اسوي اعاده كات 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 كات. والاطفال تعرف انه جميع المخرجين عارفين انه التصوير مع الاطفال فيه جهد كبير جدا. طبعا بعد ما خلصت
طوالي اخذت الاطفال واشتريت لهم هدايا وعدتهم الان انه نجيب لهم ايضا هدايا على اساس انه ماشي مشكله خسرونا بالمقابل كسبونا دوره في مصر ونشكرهم يعني. طبعا واحد ابني واحد ابن اخي ونحن طبعا نحاول وامثال هذه الدورات تقيم او تصحح الاغلاط اللي حاثين نحن فيها. والله من اول ما سويت الفيلم يعني ما بكذب عليك توقعت ان نفوز طوالي واذا كانت في انه مش يعني فخر او اذا كانت انه هناك جائزه يعني طبعا الافلام الباقيه كلها ممتازه جدا يعني جدا ممتاز فوق الجدا. طبعا توقعت انه اذا كان في جائزه واحده توقعت انه بفوز مع انه بريطانيين اللي استخدموا اللي حكموا عفوا وواحده مخرجه يمنيه بس على العموم انه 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 الاشياء اللي سويتها قدر الامكان سويت حاجه حلوه يعني مناسبه للاطفال وللكبار. طبعا زي ما قلت لك انا مستغربت بس فرحه كبيره جدا لانه هذا يعطي دافع لشباب كثير يعني منتظرين مثل هذه الفرص. شباب كثير يعني مثلا بدر بن هلال بيطلع طوالي خلاص نحن بنطلع اكيد نحن بنطلع هذا صديقنا. طبعا دعموني كثير من الذين دعموني يعني في واحد احمد باجابر صور معي وتعب كثير صراحه ونشكره. في مترجم ترانزليتر اللي هو محمد مهري واشياء في معهد صراحه استضاف نحن معهد المحترفين باشراف الاستاذ عارف غانم وكثير صراحه مش عارف كيف نشكرهم يعني. اخر كلمه نقولها نشكر الجميع وخاصة العقيق وبريتش كونسل. اسمي هو الزريب عبد الرحمن الغابري. احنا بدأنا اشتركنا في مسابقة زوم للزوم الى الافلام القصيرة. كان هذه اول مشاركة لي انا والمجموعة من اصدقائي بحيث ان احنا نعمل فيلم بيتكلم عن التمثيلي هو فيلم دوكيومنتري يعتبر من الافلام الوثائقية الذي نقدر نتكلم فيه عن الصناعة القديمة. طبعا الذي الموضوع اللي اخترناه الصناعة القديمة لانه احنا شفنا مجموعة من الافلام التي جذبتنا بحيث انه اظهرت اليمن واظهرت الصناعة القديمة بمستوى عالي من الـ من الـ من الجمال واول شيء اظهرت جمال المدينة نفسها بغض النظر عن الـ عن عن الاشياء اللي موجودة باليمن. احنا حابين كنا نعمل نظهر تاريخ وجمال المدينة الذي لها فترة طويلة اللي لها ما يقارب من 2600 سنة. استخدمنا عدة تكنيكس في هذا في التصوير الذي لحد الآن احنا مبتدئين فيه اللي هي مثلا اللي هي استخدمنا كاميرات عالية الدقة الهاي ديفينيشن واستخدمنا مجموعة من الـ من الـ من الـ معنا هاي ديفينيشن اثنتين او ثلاث كاميرات مع مجموعة من اللينسز حاجة كانت كويسة. ايضا استخدمنا شباب كانوا عندهم ميزات في الافتر افكت والتعديلات هذه والتيونينج حاولنا احنا بقدر الامكان احنا نوصل ولو حاجه بسيطه من الالوان نوعيه الالوان او نوعيه البرودكشن اللي بيتم برا كان من ناحيه الصوت من الكواليتي حق الصوت او من الكواليتي حق التيونينج نوعيه التيونينج او حتى من نوعيه الستوري او الشغلات هذه. صراحه اتوقع انا لانه اصلا اشتغلنا في الموضوع كثير واحنا مجموعه كبيره من الشباب فالعمل اللي جبناه كان شويه يعني الحمد لله كان عاطي مثلا ايش اقول لك يعني كان شكله جميل جدا وعرضنا اول شيء قبل ما نقدم المسابقه عرضنا لمجموعه من الناس واخذنا ارائهم فكان منها انه كان في ردودهم جيدا ايجابيه من حيث التصوير من حيث الموسيقى من حيث هذه الشغلات كلها ف يعني الحمد لله توقعنا انه نفوز بس في الاخير ما الحمد لله كله توفيق. جدا التصوير كان جدا في اوقات مثل الفجر
في معنا كانت لقطات خاصة مثل الفجر والمغرب، وما كناش عامل حسابنا على الجو، فكان يعني مأساة، يعني كان جو بارد جدا، يعني جدا الجو بارد. فلكن الحمد لله يعني في الأخير لما تشوف العمل كيف طلع حاجة مرتبة.